ادا هڪڙو بادشاهه هو، بادشاهه پاڻ الله هو، زماني جو بادشاهه هو. پنهنجي جاء تي ڪچهري ۾ ويٺا، وزير ۽ بادشاهه ڪچهري پيا ڪن. هڪڙي ڄاڙي وزير کي چيائين، وزير اچئي ٿي ڳجهارت. چيائين، ڏي. چيائين، جوت ڇا جي ڀلي، سوت ڇا جي ڀلي، جل ڇا جو ڀلو؟ وزير چيو، بادشاهه سلامت، جوت عورت جي ڀلي، سوت ڏيئي جي ڀلي، جل باهه جو ڀلو. ٻڪرار بيٺو هو پاسي سان، ٻڪرار ٻڌي اها ڳالهه، ٻڪرار چيو، مار ڀيڻا، بادشاهه ڳجهار ته اهڙي ڏني، لک پئي لهيس، پر وزير ٽڪو ئي ملهه ڪونه ڪيس. ادا هتي ٻيو همراهه بيٺو هو، ان وزير سان بادشاهه سان ڳالهه ڪئي، بادشاهه تو ڳجهار ته وزير کي ڏني، ٻڪرار هيء ڳالهه ڪئي ته بادشاهه جي ڳجهار ته لک پئي لهي، پر وزير ٽڪو ئي ملهه نه ڪيس. چي وٺي اچو ٻڪرار کي. وٺي آيا ٻڪرار کي. اڙي ٻڪرار تو منهنجي وزير مون چڪ ڪيئن ڪڍي آ؟ چيائين وزير کي توهان ڳجهارت ڏني، ڳجهارت ته ڀلي هئي پر وزير توهان جي ڳجهارت جو تدارڪ ئي نه ڪيو. چيائين ڪيئن؟ چيائين ڪيئن ڏنو؟ چيائين اسان وزير کي ڳجهارت ڏني ته جوت ڇا جي ڀلي، سوت ڇا جي ڀلي، جل ڇا جو ڀلو؟ چيائين پوء وزير ڪيئن ڀڳي؟ چيائين وزير چيو ته جوت عورت جي ڀلي، سوت ڏيئي جي ڀلي، جل باهه جو ڀلو. چيائين بادشاهه سلامت اها غلط ڳالهه آ، جوت عورت کي ڪيتري به هوندي پر عورت ڪهڙي بهادري ڪندي؟ ملهه وڙهندي، وزن کڻندي، ڪشتي کيڏندي، لڙائي ڏيندي، جوت عورت کي طاقت هوندي ته ڪهڙو ڪم بهادري جو ڏيکاريندي، ڪهڙي نيڪي جو ڪم ڪندي؟ بادشاهه سلامت جوت مرد جي ڀلي. مرد پهلوان هوندو، طاقت هوندس ته پهلواني ڪندو، ملهه وڙهندو، ڪشتي کيڏندو، ملاکڙو کيڏندو، وزن کڻندو، لڙائي ۾ لڙندو، جوت مرد جي ڀلي. وزير بادشاهه بادشاهه وزير چيو ته سوت ڏيئي جي ڀلي، بادشاهه تنهنجون اکيون ڪڍان ٿو، پوء اڳيون ڏهه ڏيئا ٻاري ڇڏيئين، تون روشني ڏسندين؟ روز اکيون جوت اکي جي ڪري ڏيئي جي ڀلي، اکيون ٻوٽلون هجن ته پوء انڌي ماڻهو جي اڳيان ڏهه ڏيئا ٻار ته به ڪجهه ئي ڪونه ٿيندو. بادشاهه سلامت سوت اک جي ڀلي. اک کان ڏسندين ته هر شيء ڏسندين، ڏيئو به ڏسندين، جي اک ئي نه هوندي ته پوء ڏهه ڏيئا هجن ته به ڪونه ڏسندين. چيائين برابر سچي ڳالهه آهي. بادشاهه سلامت وزير چيو ته جل باهه جو ڀلو بادشاهه باهه جٿون ايندي اتون ڏڪر ڪيو ويندي، ڪک ڪانا ساڙيندي ملڪ پڌر ڪندي ويندي. انهيء کان بادشاهه جل پاڻيء جو ڀلو جٿون ايندو اتون ساوڪ ئي ساوڪ هوندي. چيائين برابر ڳالهه تنهنجي سڀ سچي. چي واقعي وزير تون غلط آهين تون چريو آهين تون مون کي نه کپين. مان هن ٻڪرار کي وزير رکندس. ادا بادشاهه هن اڳلو وزير ڪڍي ڇڏيو ٻڪرار کي وزير رکيائين ان جاء تي. هاڻي ٻڪرار وزير هجي هو ويچارو وزير وتي ڪانا ڪڇيندو. هن کي ساڙ ته ٿي پيو ته هاڻي ان ٻڪرار وزير کي ڪيئن هتان ڪڍان. آخرڪار وڃي هڪڙي ڌوتيء جو پاسو ورتائين. ڌوتي وارو ڪر، هاڻي هينئن اهو ٻڪرار وزير مون کي ڪڍرائي ڏي. ڌوتيء چيو، هيترو هيترو خرچ وٺنديسين باقي توکي آئون ٻڪرار وزير ڪڍرائي ٿي ڏيان. چيائين، وارو ڪر، خرچ توکي ڏيان ٿو. وزير به ته سائين کائيندو هو بادشاهه مان، اهي ته ساڙ هجن وزير کي. ڌوتيء کي هن پئسا باسيا، ڌوتيء چيو، ٺيڪ آ، منهنجو ڪم آ هاڻي. هڪڙو ڏهاڙو الله جو ٿيو، بادشاهه ۽ ٻڪرار وزير وڃن پيا شڪار تي، ڌوتي اڳيون دڳ تي بيهي رهي. او وزير ابا هيڏي اچجان ڪم اٿئي. بادشاهه چيو، وزير وڃ مائي ٿي سڏئي، مان هت بيٺو آهيان. هو جو ويو وزير گهوڙو لاڙي وڃي پوڙهي وٽ، ابا ابا سڏ ڪيئي ڇو، ڪم ڏس. چيائين اڙي ابا ڏٺئي، هاڻي مون کي ياد هو وسري ويو. ابا پوڙها ماڻهو آهيون، ٻاهتر ۾ ته هونء ئي آهيون، هاڻي ڳالهه دل تون لهي وئي، سڀاڻي اچجان پوء وري ڏسينديس. ڪيو وزير ويو هليو. بادشاهه پڇيو ڏي خبر پوڙهيء ڇا چيئي؟ چيائين پوڙهيء ته ڪجهه ئي ڪونه چيو. چيائين ابا اڄ مون کان ڳالهه وسري وئي، سڀاڻي ڪنديسين. ٺهيو. هي هليا ويا. ٿيو ٻيو ڏينهن، ساڳئي دڳ تان وڃن پيا، پوڙهي ساڳو دڳ وٺي بيهي رهي. او ابا وزير اورتي اچجان. وزير گهوڙو لاڙي ويو. چيائين ها مان حڪم ڪر. چيائين ڏٺئي ابا، هاڻي ياد ئي ڳالهه، هاڻي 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 جو هاڻي مون کان وسري وئي. ابا اسان پوڙهيون آهيون، اسان تي ميار ڪانهي، هاڻي ابا ڳالهه وسري وئي، تنهنجي مهرباني. سڀاڻي ياد ڪري توکي ٻڌائيندس، عرض هو هڪڙو ڪرڻو هو. وسري ويو مون کان. ادا وزير ويو هليو وڃي بادشاهه کي پڳو، ڍڍي کي ڊيڪائي. بادشاهه پڇيو ڏي حوال ڇا چئي پوڙهي چئي پوڙهي وري ساڳي ڳالهه ڪئي ته ابا اڄ مون کان وسري وئي سڀاڻي بادشاهه چئي ڇا چڪر آ ٺهيو ويا هليا ٿيو ٽيون ڏينهن بادشاهه کي سڏ ڪيائين بادشاهه سلامت سائين مهرباني ڪري توهان هيڏي اچو وزير کي چيائين وزير تون هل اڳتي آ ڀلا پوڙهي جيئن پڇي چان ڇا ٿي چئي بادشاهه آيو پوڙهي ڪر خبر آ مان ڇو تو سڏ ڪيو چيائين بادشاهه سلامت مون توکي سڏ ڪيو ابا ننڍا ٿي وڏا ٿياسون توهان جي پاڙي ۾ تنهنجي پيءُ جي ڏاڏي جي آئون ٻانهڙي هئس توهان جا ٽڪر پيٽ ۾ آهن نيمڪ کاڌو اٿم نيمڪ حرام ڪانه ٿيندس اهو جيڪو وزير آهي تنهنجو نه اهو تنهنجي ڌيءَ تي عاشق آهي منهنجا ته اصلي ڪن کائي ويا اٿس روز مون کي چوندو آهي پوڙهي اهو ته ڪم ڪري ڏي پوڙهي اهو ڪم ڪري ڏي ها ابا ڇا ڪيان ويٺي آهي پاڙي ۾ جيڪڏهن وزير کي ٿي جواب ڏيان ته به ماري ٿو جيڪڏهن ڪم ٿي ڪيان ته نيمڪ حرام ٿي ٿيان ته ان جي ڪري منهنجو بادشاهه کي ڳالهه ڪن وجهي ڇڏيان پوءِ بادشاهه جي مرضي ٻيو بادشاهه منهنجو ڪم ڪونهي اهو منهنجو ڪم بادشاهه اتان ئي وزير کي چيائين هيڏي موٽي آ وزير موٽي آيو چيائين اچ هلون ٿا واپس اڄ شڪار تي ڪونه ٿا هلون چيائين ڇو اڄ ڪونه ٿا هلو شڪار تي چئي نه بس پوڙهيءَ وهم وڌو آهي موٽ ته پوءِ هتي ٿا موٽ جيڏي مهل موٽي آيا پنهنجي بنگلي تي اوطاق تي تيڏي مهل بس ڪارن کي حڪم ڪيئين هن کي وٺو ٻڌو ادا ٻڪرار کي کڻي ٻڌئون ٻڌي ڪري ڪارن کي چئي هن کي کڻي وڃي بر پٽ ۾ اڇلي اکيون ڪڍي آڻي مون کي ڏيو. وزير ٻڪرار سياڻو ڏٺي ته اهو ڪم سڀ هن ڌوتي وارو آهي پر هاڻي الله چڱائي ڪندو. ڪارن ۾ ٻڌي کڻي هن کي کنيو اڀرندي طرف تي قدرت اڀرندي طرف تي هن جو گهر به هن طرف تي هجي. هن کي چيو هاڻي کنيو هونئن ئي هلو ٿا هن مهل شام جو ٽيم آهي ڏينهن به لهي ويو آهي رات پئجي آهي اڳيان منهنجو گهر آهي هلو رات هتي ٿا ٽڪئون صبح تي پوءِ توهان مون کي کڻي هلجو. هيءَ جيئن هن ٻڪرار جي گهر آهي ٻڪرار ديري ڪانه ڪئي هڪڙي ٻڪري ڪٺي ٻي ڪٺي ٽين ڪٺي ٻه ٽي ٻڪريون ڪوئي هنن کي هڪڙا گوشت ڪري کارايائين ته هڪڙا روسٽ ڪري کارايائين ته هڪڙا ٽانڊن تي پچائي کارايائين ان ڪارن کي سجون ڪري کارايائين ڪاري ته هڻي ڏٽ ٿي ويا. هاڻي چئو تون رات جو ڀڄي وڃي ته پوءِ چئي هاڻي ڀڄندس ڪاڏي هيءُ منهنجو گهر آهي ڀلا هرو ڀرو مون تي نٿو اعتبار اچي ته مون کي ٻڌي ڇڏيو. چئو هاڻي تنهنجو نيمڪ کاڌو ٻڌئون ڪيئن توکي مهرباني ڪجان ڀڄجان نه چئي نه ڀڄان ڪاڏي ڪونه واعدو آهي توهان ادا صبح ساجهر ٿي اڃا سج ئي ڪونه اڀريو هن اڳ ۾ ئي کڻي هڪڙو ٻڪر ڪٺو. هنن چيو هاڻي گهوڙا سڃو چئي بس نيرن ڪري پوءِ ٿا هلون ائين ڪيئن هلون. هڪڙو ٻڪر ڪٺئين ٻيو ڪٺئين هڪڙو ڀاڄي ڪيئين ته هڪڙو پچائين ٽانڊن تي صبح جو هنن کي کارائي پياري ڍؤ ڪرائي چئي هاڻي ڀلي توهان مون کي کڻي هلو جي کڻي هلو ته به توهان جي مرضي جي ڇڏيو ته به توهان جي مهرباني منهنجو اهو توهان کان واعدو آهي ته ان طرف تي آئون ٻڪريون به ڪونه ڇوڙيندس. هاڻي 50 ڪو تون ڪري آيا آهيون هتي هتان پوءِ هتي آئون ايندس ڪونه ڪو اکيون ٻڪريون گهڻيئي ڪٺيون اٿئون هن جون کڻي وڃي ڏيو بادشاهه کي بادشاهه کي هلان چوندا ڀا ٺيڪ آهي توهان بادشاهه کي چئجو اسان هن کي ماري ختم ڪري اکيون ڪڍي کڻي آيا. جي ساهه توهان ڏيندو ته توهان جي مهرباني جي نه ته پوءِ توهان کي بادشاهه جو حڪم آهي چوندا هاڻي هيترو تنهنجو نيمڪ کاڌو اٿئون هيتري تو اسان سان خرچ ڪيا آهن هاڻي مهرباني اسان تي اها ڪجانءِ ان طرف ظاهر نه ٿئي. چيئين اصلي گهر کان ٻاهر ئي ڪونه ٿو نڪران. توهان جي اها مهرباني مون تي ڪندو توهان ٻڪريون به چارڻ ڪونه ايندس گهر ۾ ويٺو هوندس ٻڪريون پاڻ به ڦري اينديون. ادا هيءُ هتي ويهي رهيو هيءُ موٽي ويو ٻڪرين جون اکيون کڻي وڃي بادشاهه کي ڏنو بادشاهه جو اڇليو ڏيو ٻلن کي. بادشاهه هتي وزير ساڳي کي گهرايو. ساڳيو وزير اچي ويو ساڳيو بادشاهه ڪم هلي پيو هنن جو. آخرڪار هلندي هلندي هڪڙي رات بادشاهه خواب لڌو. ڇا خواب لڌائين ته دريا بادشاهه وزير ۽ اسان ٻئي ويا آهيون شڪار تي دريا جي ڪناري تي ٻيڙا ٿا اچن ٻيڙن ۾ هڪڙي خوبصورت عورت آهي جيڪي پري کان رات جو به بکندي ٿي اچي. ڏسڻ سان بادشاهه هوندا ڳهلا بادشاهه هن تي عاشق ٿي ٿيو عورت تي. هاڻي اها عورت وڃي پئي دريا ۾ ئي ڪپڙي سان هلو هلان هلو هلان هڪڙي رات گذري ٻي رات گذري اهو گهوڙي آهي ڪايو دريا جي وٽڙي سان پيا وڃن. وري جٿي بادشاهه دادي سمهي رات ٽڪن اتي هي به گهڙن ٿو لهي ۽ سمهي رهن. صبح ها لهي خواب پيو. صبح جو بادشاهه دادي اتي ته اڙي اهي ساڳيا دوست ويٺا آهن گهوڙيا ٻڌا پيا آهن همراهه ويٺا آهن.